ہسٹری میکر بلوچی دومی در دل مراد سے پشتا کار و کرد شوانگیت آہنی زند پکو کچگان وزانت ای پتاوتی گڈی وحد گو ہمی کو ہجم پکلگو ماتبند و اسارنگ وازن ای مرگ مان زمان ہم تلار مات بندیں گٹت نیلگی پسی کوہ برسی پر رگا کر رو دیا درنگ بوت ای بازیں ڈوکے جت توار پر جت بلے پسا کے ایرک پہ نام آنا زانگا اب کن موش ہمت رنگا شوت بلے قدرت ادا چمہ کر رودا لکوش تو مر گیا الجام بود وارساں سے روچا تت کو لگاش تو چارمی روچا پہ علت واری در کف ای لاش بلے کسانے دل کے حب و حق پد دلوتا جبر نہ پروشت چپتے مرگا پد ای مزنی تاوان ڈکال دات بلے ای مات بی بی گرانا سے گفتارانی ردا ای پتا ڈکال سالان چتگرانا لدتا کل برا شتا کل بر کور مدام چب بچ ڈنگرا حالی کی نبیتا کو دائمی ہو رنگ یبتا کو پدا یہ رمگ ہم یہ لچریں رمگی بیتا ڈکال سالا دل مراد مات گشتن پدا چاہاں تگرانا لڈتا کو اوتانی دوار جا نشتگن او ہوتانی دوار جا بی بی گرانا سے چمانی ارسرت کا اوتی احدی ترانگا کفتگا کہ شادہانی گنجی عروس آہاں میں دوار جا گواسن تگت ای جہاں آنی بازیں یا تو گیری امگرن چت آہور سالاں کہ حلقوں میں تانی بازیں مردمان لڑی تو امی دوارات کو نشتن شمرائی کو تینن عبید چگدامانی گلمیانی جمپانی دیمبگان شنکان واہ واہ ایمانت لاٹوک چھ بازیں تاکن گوروندتند کلیر جگر سہر چو پترکا لیلمبر اکبریتا بیگانی وحدہ رمک چکو ہے برزی پر رگاں اے ریچانت کلوانی پینگا دراہیم بازار سرا درتگا پسانی ماغانی شیر لو جانتا ہر یکی مہلبانی سرا کپتگا تو کلوان بلمان تند کنان تا امک نیمگا شمشانک داتینا ہر یکی گو بزان وانڈوان گلا عیشت دل جانے فتح عروس دومی روچا وتی گورئی زورتگا تو مزنی شیر را سید جنگا شتگا تو بیگا وحدہ یہ گڈی جتو بڑھا کتگا ای سیر گود پولنگ تند من رندت کتا وتی گود سل کتگا صوب سرا میں گدان سائگا گوشت ون کنگ بیت تو درسین نزدیک ام سائگا ونڈی ونڈی باہر بیت ابید چزار گلا کیا یہ گوشت کی منا ونگی گوشتی باہر نبیتا گوا یہ زہر کتگا وضع دل جانے پتا منی ون دات من دلا وش نبوتا بل دفع نریت مائکان جنتر توارا گدان سراز ورتگت گلہی دان درشگا ہنزدہ کے شیر کافر سرایتاں کے پاچنا آدرنگ بس درستیں شیر ریت کان بلوک مائکان ہاک و اکشانی کو درستیں گدامانی دفع ای پاچن تاچیں تو ای بانو گن دعا و فسباتا ماں بس من اچنگو شب کے بود بلوک مائکان ترانات کو دیم پا میں گدانا منا پائل بکنے مرچی درہیم یہ تگا ترتا کو ای پاچنے واہن فسبات کو تا رندہ من گنجی حال داتا کہ ایشو میں گئیں سر ککو بیماز ککو کس کس ترین گہنج ککو بیایت شمع ماتت کگان شیرہ مچے تو سیر کنے رندہ بیریت لیپ یک شفی میں گدانے نمبگانی پانا تائیسان جنک شہربانو چلگ بوت اللہ صباح من اشتنگ شیرگی ڈلگ موش وارت بلو کا صفت جت ترمپ کانچا سرونا واجہ گنجیں دران گل زمینہ ایر نندہ کے گشے مرواردہ